السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذه الرسالة لفضيلة الشيخ العلامة مقبل بن هادي الوادعي رحمه الله رحمة واسعة، الذي سماها نصيحتي لأهل السنة. هذه رسالة لي ولد درسوچنا سالفن نبرة. يمجمر درس لي ترجمة المؤلف يا شيخ تاريخ هترب على ملكو عيتن نبرة. ولتني لي مقبعون رسالون أهمية النصيحة من مكاكر عدرا مبابل أسفل جنت السن ياي نبتنيتا نبره هزابها لا ياينو يمجمرو الشيخ يمكرو يهونو مكر أسباب الاختلاف والتفرق أو الفرقة من دنو يميلون بتوسنا ملكو السنية ينبره. منال الشيخ وعن البراء بن عازب رضي الله تعالى عنه أنه قال: كان رسول الله صلى الله عليه وآله وسلم يتخلل الصف من ناحية إلى ناحية، يمسح صدورنا ومناكبنا ويقول: لا تختلفوا فتختلف قلوبكم. وكان يقول: إن الله عز وجل وملائكته يصلون على الصفوف الأول. هذا الحديث كما قال الشيخ رواه أبو داود بسند صحيح، رجاله رجال الصحيح إلا عبد الرحمن بن عوسجة، وقد وثقه النسائي. الحديث أخرجه أبو داود وكذلك النسائي في سننه، وصححه أيضا الشيخ الألباني في تعليقات الحسان. كالبراء بن عازب يمتع حديث السمن على رسول صلى الله عليه وآله وسلم كان يتخلل الصف من ناحية إلى ناحية. رسول عليه الصلاة والسلام هو اللي سيسجدوا ينيان صف كدارچا اسكدارچا يملكتنا يستكاكلوا نبرال. يمسح صدورنا درتاچن يابسو نبر، درتاچن እንዳይወጣ ومناكبنا تكشاچنم እንዳይወጣ ينكون نبرال. ويقول يلو نبر: لا تختلفوا فتختلف قلوبكم. عندات الليايو أي صلاة السجبو صفاتشو قد تدرقاتشو استكاكلاتشو قومو ظاهرا صفاتشو استكاكلو وتاغبا عنداتلو بسفلاي እግር ከእግር ጋር ትከሻ ከትከሻ ጋር ይገጣጠም። አለበለዚያ በሰፋችሁ ላይ ተላይታችሁ በተለያየ ሁኔታ የምትቆሙ ከሆነ فتختلف قلوبكم እናንተ ቀልብ ይለያያል። وكان يقول አሁን በተጨማሪ ይሉ ነበር የአላህ መልእክተኛ عليه الصلاه والسلام: ان الله عز وجل ከፍ ያለው ጌታ وملائكته يسو ملائكوች يصلون صلاة يادرغالو بمعنى الدعاء
على الصفوف الأول يمجمر صفوش لي دعاء يدرقال. الدعاء كما قال السلف من الله هو ذكره العبد في الملأ الأعلى. الله سبحانه وتعالى بارعون كف على بوتا ملائكة زند سمون كتكسنو. وأما الملائكة يسلون يتفلقبت لبارعو دعاء يدرقوكو هنا. يا ملائكة دعاء دقمو تلك يهونا دعانا من معنات وانجر على اللباتشو سووج سلهونو مالتنا وين دقمو ملائكوች ስለሆኑ ኢደን ይሄ የሚያስይዘው ሰፋችንን ማስተካከል ያለውን ፈضል ነው من فضائل صفን ማስተካከል ካለው ፈضል አላህ Subhanahu Wa Ta'ala ባሪያው ሰፉን አስተካክሎ የሚሰግድ ከሆነ ይሄን ባሪያ አላህ Subhanahu Wa Ta'ala እነዛ የተከበሩ መላእክቶች አጠገብ ስሙን ይጠቅሳል። እዚህኛው ባሪያ አንደኛው ፈضል ይሄ ነው። ሁለተኛው ፈضል ደግሞ ከዚህ ሐዲስ የምንረዳው መላእክቶችም ለዛኛው ባሪያ ዱዓን ያደርጋሉ። الصلاة لغة وهو الدعاء وصلي عليهم እንደተባለ صلاة የሚባል የተፈለገበት ዱዓ ነው። ኢደን መላእክቶችም صفون لم يستكاكل أكال دعاء يدرقلتا. وكذلك من ما يستفاد من هذا الحديث كذي حديث من التكم ليلة وتكم صف على ما استكاكل سيسجد يميامدا تلك يهونا قدات الله صف سان استكاكل سنسجد ظاهراችን ስለተለያየ ስለተጋጨ አንድነት መስማማት ስላልመጣ ቀልባችንም እርስ በራስ እንዲጣላ እንዲጋጭ አላህ Subhanahu Wa Ta'ala ያደርግብናል። ከዛ አኳያ ትልቁ ነገር የሙስሊሞችን አንድነት እንዲመጣ ከፈለክ የሙስሊሞችን አንድነት የሚያመጣ ብዙ ምክንያቶች አሉ። ከዛ ውስጥ የመጀመሪያው በዋናነት የሚጠቀሰው هو التوحيد والتوحيد መጣራት በተውሂድ ጥሪ ላይ አንድ መሆን ነው እንጂ አንዱ ሽርክን እየሰራ ወደ ሽርክ እየተጣራ አንተ ተውሂድን እያስተማርክ ወደ ተውሂድ እየተጣራክ አንድ መሆን አትችልም። አንድ ለመሆን በመጀመሪያ ደረጃ ሽርክ የሚሰራው ወደ ሽርክ የሚጣራው አካል ያን ሽርክን መተው አለበት። ከዛ አንድ ትሆናለህ። ሁለተኛው ከቢድዓ የጠራ መሆን አለበት። ومن اسباب ذلك ايضا اي حديث የሚያመላክተን ስንሰግድ መሐል ሻሂድ ይሄ ነው። صفاችን አስተካክለን መስገድ አለብን አለ። وفي الصحيحين عن ابن عباس رضي الله تعالى عنهما لما حضر النبي صلى الله عليه وآله وسلم لما حضر النبي صلى الله عليه وسلم قال وفي البيت رجال فيه عمر ابن الخطاب رضي الله تعالى عنه قال هلموا أكتب لكم كتابا لن تضلوا بعده. فقال عمر رضي الله تعالى عنه إن النبي صلى الله عليه وآله وسلم غلبه الوجع وعندكم القرآن وحسبنا كتاب الله. حديث رجمنا عند بعد متابعة في الصحيحين في صحيح البخاري متى حديث ابن عباس رضي الله تعالى عنهما قال عند الزيادة لما حضر النبي صلى الله عليه وآله وسلم كذا عندكن يا الله ملتنيا عليه الصلاة والسلام بمتوبت جزء بتجنيوبت جزء قال ابن عباس مناله وفي البيت رجال بزان ساعات برسول عليه الصلاة والسلام بيت ውስጥ ሰዎች ነበሩ
فيهم عمر بن الخطاب ከሰዎቹ ደግሞ አንዱ ዑመር ኢብኑ ኸጣብ ነበር አለ ይሄ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በመጨረሻ ህይወታቸው ላይ የተከሰተ ክስተት ነው وكذلك የመጨረሻው የታመሙበት የሆነ ህመም ነው በዚህ ጊዜ አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ هلموا اكتب لكم كتابا امطوا ወደኔ አምጡልኝ اكتب ጽፈላችኋለሁ كتابا መጻፍን ይሄን ኪታብ ደግሞ ከጻፍኩላችሁ لن تضلوا بعده ከዛ በኋላ ማትጋጩበት የሆነውን ነገር ጽፈላችኋለሁ ብሎ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ይሄን ንግግርን ተናገሩ فقال عمر بن الخطاب رضي الله تعالى عنه من على إن النبي صلى الله عليه وآله وسلم غلبه الوجع أي يا الله ملتنيا عليه الصلاة والسلام ይሄን ንግግር እኮ የተናገሩት ህመሙ ስለባሰባቸው ነው አለ الوجع የሚባለው مرض الموت ነው ሰውየው በዛው ህመም የሞተበት በሽታ ወጃዕ ይባላል ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እንደይሞቱ ስላወቁ ህመሙ ስለባሰባቸው ለዛ ነው መጽሐፍን አምጡና እጽፍላችኋለሁ በዛ መጽሐፍ ትመራላችሁ ከዛ በኋላ አለመስማማት መጨቃጨቅ የሚባል ነገር ከናንተ ይጠፋል وعندكم القرآن العمر አጠገባችሁ ደግሞ ቁርአን አለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ያስተማሯችሁ وحسبنا كتاب الله ከዚያ ቋይ አላህ ቃል አለ ቁርአን ይበቃናል ብሎ ተናገረ ዑመር ኢብኑ ኸጣብ ረዲየላሁ ተዓላ ዐንሁ ሌሎቹ ደግሞ ለምን እንዲትላለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እነሱ ናቸው የፈለጉት ይሄን ነገር እንዲጻፍ ነው የፈለጉትና ለምን ይሄን ትላለ ብሎ واختلف اهل البيت واختصموا ተጋጩ ተከራከሩ ድምጻቸው በጣም ከፍ አለ እዛ ቤት ውስጥ የነበሩት فمنهم من يقول قربوا يكتب لكم رسول الله صلى الله عليه واله وسلم كتابا لن تدلوا بعده اقربوا انتم مصافا يا الله ملتኛ عليه الصلاه والسلام ይጻፍላችሁ ከዛ በኋላ ማጠሙት ሌሎቹ ደግሞ መጡና ومنهم من يقول ما قال عمر ከነዛ ሰዎች ደግሞ ዑመር የሚለውን የሚሉ ደግሞ አሉ በምን ያስፈልገናል በውስጣችን ቁርአን አለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የኖሩበት ያስተማሩን መመሪያ የሆነ መጽሐፍ ስላለ አያስፈልገንም ማለት فلما اكثروا الغلط والاختلاف فلما اكثروا اللغط والاختلاف عند النبي صلى الله عليه وسلم قال قوموا عني አተገባቸው መጨቃጨቅን ድምጽን ከፍ ማድረግን መላየትን ሲያመጡ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ قوموا عني ተነሱ ከኔ አጠገብ ሂዱ በቃ ምንም እንጽፈላችሁ ነገር ሂዱ አሏቸው ኢደን ሰሃቦች እዛ ጋር ረዲየላሁ ተዓላ ዐንሁ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ንግግርን ባለ መስማታቸው ወይም ደግሞ መከራከራቸው اختلاف ተፈጠረ በዛ ምክንያት ሊጻፍ የነበረው መጽሐፍ ቀረባቸው ማለት ሊጻፍ የነበረው መጽሐፍ ቀረባቸው ለዚህ ነው ابن عباس رضي الله تعالى عنه من ይላል كما قال عبيد الله راوي عن ابن عباس يقول إن الرزية كل الرزية
ما حال بين رسول الله صلى الله عليه وسلم وبين أن يكتب لهم ذلك الكتاب اختلافهم ولغطهم كنغروج هلو تلقوا مصيبة تلقوا أدقا إن الرزية كل الرزية كنغروج هلو تلقوا مكرا تلقوا شجر ما حال بين رسول الله صلى الله عليه وآله وسلم برسول عليه الصلاة والسلام إننا بمسافو محكل يقوموا أكال نوال وإن دقموا سووش ناتشو إيه تلك مصيبان وبين أن يكتب لهم الكتاب يان مزاف انداي صفلاتشو يا دقوا من دنو اختلافهم ولغطهم مجكاتشو دمساتشون كف مادرقاتشو لذا مكنيات يا نقل انداي صاف تكلكلا ከዚህ ሐዲስ የምንረዳው ትልቅ የሆነ ምክር ነው። አንደኛ ይሄ የአላህ Subhanahu Wa Ta'ala ፍርድ ነው። የአላህ ውሳኔ ነው። አላህ አልፈለገውም። እንደ ሰበብ በሰዓቱ የነበሩ ሰሃቦች ምክንያት ሆኑ እንጂ ይሄ የአላህ Subhanahu Wa Ta'ala ውሳኔ ቀደሩም ራሱ ቢሆን ግን ሰበቡ ያ ነበር። ሁለተኛ መጨቃጨቅ አለመስማማት ምንን ያመጣል እንደዚህ አይነት መከራን ያመጣል ሙስሊሞች ላይ ኃይላቸው እንዲደክም ያደርጋል ከዚያ አኳያ ሼኹ ንግግሩን እየጀመሩ እንዳረሱ የመጀመሪያው ነሲሐቸው أن يتباعدوا عن أسباب الفرقة والاختلاف እናንተ አህሉ ሱናዎች ወይ ጭቅጭቅን የሚያመጣ መላየትን የሚያመጣ የሆነ ሰበብን ከዛ ሁሉ ራቁ አሉ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በዚህ ላይ ምሳሌ ያመጡ ያሉት وروى البخاري في صحيحه عن عبادة بن صامت رضي الله تعالى عنه أنه قال خرج النبي صلى الله عليه وآله وسلم ليخبرنا بليلة القدر فتلاحى رجلان من المسلمين فقال خرجت لأخبركم بليلة القدر فتلاحى فلان وفلان فرفعت وعسى أن يكون خيرا لكم فالتمسوها في 9 و7 و5 كما جاء في صحيح البخاري لمتاو وعبادة بن صامت رضي الله تعالى عنه يمتاو حديث هذا كذا كان يا الله حملتني عليه الصلاة والسلام ليلة القدر برمضان يمتونون كان تحديدا بيامته متونون كان يا الله حملتني عليه الصلاة والسلام لصحابه تشاچ لنغراچو كبيتاچو وطو خرج النبي صلى الله عليه وسلم يا الله حملتني عليه الصلاة والسلام وطو ليخبرنا لنغرن بليلة القدر ليلة القدر مچينات يميلو فتلاحى رجلان من المسلمين كمسلموች ሁለት ሰዎች ተጨቃጨቁ ተከራከሩ يقول ابن حجر في فتح الباري እነዚህ ሁለቱ ሰዎች كعب بن مالك እና عبد الله بن ابي حدود የሚባሉን ይላል كعب بن مالك እና عبد الله بن ابي حدود የሚባለው ሰሃቢውን ይላል በሌላ ሪዋያ የመጣ አለ ብሎ فتح الباري ላይ ይጠቅሳል ሲጨቃጨቁ ሊናገሩ የመጡት ነገር ነበረ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም አለመስማማትን መጨቃጨቅን ሲመለከቱ ያን ነገር መናገርን توت بل حكم تنسى قال خرجت لأخبركم بليلة القدر ليلة القدر قلت لك أنه أرلن تلك ليلة أرلن خير من 1000 شهر أرلن يا لحمتني عليه الصلاة والسلام يقول من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ليلة القدر قوموا عبادا أدركوا الله لمنوا ያሳለፈ ሰው ያለፈው ወንጀል ይማርለታል ያሉት በየተል ቀድር የሚሰራው ዒባዳ አላህ ከተቀበለክ
خير من 1000 شهر كعند شي ور ليلة القدر يار اللبت يبلتا تقريبا ك82 ዓመት ማለት አንድ ሰው 80 ዓመትን ወይ 82 ዓመትን ኖሮ ወንጀልን ሳይሰራ ጥሩ ስራ የሚሰራ ከሆነ አንድ ሰው ግን ለይለቱል ቀድር በትክክል ቆሞ አላህ ከወፈቀው ከዛ ይበልጣል። እኔ ከቤት ሰውቼ ይሄ ነገር ነግራችሁ ነበረ። فتلاح فلان وفلان አከሌና አከሌ ተጨቃጨቁ ተከራከሩ فرفعت ተነሳቻል። አይ መቼ እንደሆነ መናገሩ ተነሳ ህክማል ግን ራሱ የቻለ ህክማ አለ። እዛ ምናል وعسى ان يكون خيرا لكم انه ለእናንተ መልካም ነገር ሊሆን ይችላል አለ። فالتمسوها ግን መልእክቶችን ልንገራችሁና ፈልጓት في التاسعة والسابعة والخامسة أي 10 أواخر ላይ 9ኛው 7ኛው 5ኛው ላይ ፈልጓል። وفي رواية أيام الوتر ይመጣል የተወሰነ ይመጣል መሰለኝ أيام الوتر ላይ أي ከ10 أواخر أيام الوتر ላይ ፈልጉ ነው። ግን ደግሞ ሲባል የቀሩ ቀናቶችን أي 10 أواخر ተራዊ መስገድን ተሐጁድ መስገድን ዒባዳ ማድረግን ታቆማለ ማለት አይደለም ኢደን ይሄም ሐዲስ የሚያስረዳን አያችሁ መከራከር አሁን እዚህ በግል ጉዳይ የተጨቃጨቁት እነዚህ ሰሃቦች ረዲየላሁ ተዓላ ዐንሁ ግን በእነሱ ሰበብ ትልቅ ፈድል ያለው ሁክም ምን ሆነ ተነሳን وكذلك አንተም በማይሆን ነገር ምትጨቃጨቅ ከሆነ አህለ ሱነት ወልጀማዓ ጋር ሆነ ከሱና ወንድሞች ጋር ሆነ ይሄን የምታደርግ ከሆነ ብዙ ኸይር ነገርን ታሳልፋለህ ብዙ ሸር ነገርን ራስ ላይ ታመጣለህና ስለሆነ አስባቡል الاختلاف ጋር አንተ ጋር መጥተህ የለበትም መራቅ አለበት አለ። وروى مسلم في صحيحه عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال اعتكف رسول الله صلى الله عليه وآله وسلم 10 الأوسط من رمضان يلتمس ليلة القدر قبل أن تبان له. أبي سعيد الخدري رضي الله تعالى عنه الذيلة يا لحم التنيا عليه الصلاة والسلام رمضان كجبابها لا يمهك لنيا 10 قناتوች بمعنى ከ11ኛው እስከ 20 ያለው ማለት اعتكاف ያደረጉ ያላህ መልእክተኛ عليه الصلاه والسلام መስጊድ ገቡ። اعتكاف ይባል የሆነ ቦታ መቀመጥ ነው። ሸርዓን ደግሞ መስጊድን ገብተ በረመዳን ዒባዳን ለማድረግ ከአዱኛ ጉዳይ ራስህን አቋርጠ መስጊድን ገብተ ዒባዳ የምታደርገው ነው። ረሱል عليه الصلاه والسلام የመሐከለኛው 10 ቀናቶች ላይ በረመዳን ኢዕቲካፍን ገቡ። يلتمس ليلة القدر እየፈለጉ ይተባበቁ قبل أن تبان له ليلة القدر መቼ እንደምትሆን የሚለው ነገር ለነሱ ከመገለጹ በፊት አይ ሁክሙ ለነሱ ሳይመጣ فلما انتقضاني أمر بالبناء فقوض ثم أبينت له أن في 10 الأواخر كذا አላወቀም ሄደና እንዲገነባላቸው ፈለጉ። መገንባት የሚባለው ኸይማ ነው። የሆነ ሸራ ነገር ጎጆ ነገር ኸልዋ ነገር መስጊድ ላይ ይሰራላቸዋል። የተወሰነ ቀን ከተቃረበ በኋላ ያ ነገር فقوض እነሱ 10 ቀናቶችን ከጠበቁ በኋላ ተገነባላቸው። መሐከለኛው ላይ አላወቁም። እንዳልሆነ ደግሞ ሲያቁ ያ የተገነባላቸው ጎጆ ወይም ደግሞ ኸይማ فقوض ተነሳ أزيل ተነሳ አፈረሱት
ثم أبينت له أن في العشر الأواخر كذا ተገለጸላቸው እሷ የምትሆነው በመጨረሻዎቹ 10 ቀናቶች እንደሆኑ فأمر بالبناء فأعيد እንደገና እንዲገነባ አዘዙና ደግሞ ተገነባ ያ ቦታ ثم خرج على الناس فقال كذا يلا مكتኛ عليه الصلاة والسلام ورسوች ወጡና እንደዚህ ያሉ أيها الناس إنها كانت أبينت لي ليلة القدر وإني خرجت لأخبركم بها فجاء رجلان يحتقان معهما الشيطان سيتها فالتمسوها في العشر الأواخر من رمضان إيه رواية يعنون يزدوا يعنون يبراروا أننا سوّتش وي إنها نقروا كانت هنا لنيالش أبينت لي لني يتقلت أتشلي ليلة القدر ماشي اندمتون تنقرونيا أننا يانكن يا لريت ماشي اندمتوهون لنقراتشو واتاو وإني خرجت لأخبركم بها لنقراتشو سوتا فجاء رجلان يحتقان وفي رواية نفس رواية مسلم يختصمان يعني ሲጨቃጨቁ ሲከራከሩ ባዱኛ ጥቅም ላይ በነገራችን ላይ በረመዳን በተለይ 10 አዋኺር ላይ አለመስማማት ይበዛል ዘካተል ፍጥር ላይ ሰደቃ ላይ በዒድ ጉዳይ ላይ በመስኪን ላይ ጭቅጭቅ ይበዛል ሱብሃንአላህ ይሄ ነገር አልቆመም ነው አልተማርንበትም አልሙሂም ሲጨቃጨቁ ሁለት ሰዎች ማዕሁም الشيطان ከነሱ ጋር ሲጨቃጨቁ ሸይጣን ከነሱ ጋር ነበራል فنسيتها اندرسا تدركنيا فالتمسوها في العشر الأواخر بمجرشاو 10 ቀናቶች أي كرمضان فلقوا قالوا إلى أن قال إمام مسلم وقال ابن خلاد مكان يحتقان أي يختصمان إيه نقل من أبرارا ليرى رواية راس إمام مسلم يزدقوا إذن ይሄም ቀደም ያለውን ነገር የሚደግፍልን ነው اختلاف መጨቃጨቅ ማምጣት ብዙ حكم እንዲነሳ خير ነገር እንዲያመርጠን ያደርጋል ነው قال وروى أبو داود بسند صحيح في حديث رواه أبو داود في سننه وكذلك ابن حبان في كتابه الصحيح الشيخ مقبل حديث صحيح إلى وصححه الشيخ الألباني أيضا في كتابه جلباب المرأة المسلمة وكذلك في تعليقات الحسان عن أبي ثعلبة الخشني رضي الله تعالى عنه قال كان الناس إذا نزلوا منزلا قال عمر وكان الناس إذا نزل رسول الله صلى الله عليه وسلم منزلا تفرقوا في الشعاب والأودية من على أبي ثعلبة الخشني يا رسول عليه الصلاة والسلام بالدربوش من قرن تغزو يونا بوتا معرفن سيفلقو غزو لا يالو رفت اللموسد وإن دقمو عمر من على وكان الناس إذا نزل رسول الله صلى الله عليه وسلم على رسول عليه الصلاة والسلام غزو يهيدو يونا بوتا سيارفو سووش وكان سووش ناتشو منزل هنا معرفة بوتا تفرقوا إلا أيام يتلاقي بوتا هيرو يكمتوا يعرفوا عند بوتا يكمتوا في الشعاب هي دم جمعنا يتفلقبت بولة ترارا مهكل يالا بوتان عند جنو بوتا هيرو يعرفوا يتلاقي بوتا أو والأودية وها يميفسبت بوتا እንደዚህ አይነት ቦታ ላይ አንድ ሰው ተለያይቶ ዳር ዳውን ያዘው ሁሉም ይቀመጣል ይህን ሲመለከቱ የአላህ መልእክተኛ عليه الصلاه والسلام فقال رسول الله صلى الله عليه واله وسلم ان تفرقكم في هذه الشعاب والاوديه انما ذلكم من الشيطان ይሄ መላየታችሁ ሁሉም ተለያየ ቦታ ተቀምጦ ማረፉ ይሄ በተራሮች መካከል
ውሃ ወንዝ የሚያርፍበት አካባቢ በዚህ መልኩ ተቀምጦ ተለያይቶ መቀመጡ انما ذلكم من الشيطان ያኮ ከሸይጣን ነው ያኮ ከሸይጣን ነው ይሄን የሚያስይዘው الاختلاف من الشيطان ابن مسعود ንግግር ላይ ደግሞ ነበር ያለው الخلاف شر በዚህ መልኩ መጨቃጨቁ መላየቱ ከሸይጣን ሸይጣን ነው መላየትን የሚፈልገው ጀማዓ እንዲበታተን የሚያደርገው የሚፈልገው اما الاجتماع መሰባሰቡ በሐቅ ላይ አንድ መሆኑ ደግሞ من الله الله የሚፈልገው ነው واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا بحبل الله الله سبحانه وتعالى واعتصموا عند هونوا بحبل الله بالله جمل الله أي قيل القرآن وقيل السنة بالله قرآن الله برسول عليه الصلاة والسلام فلقاتشو سنة لي عنده ولا تختلف لا تلاقي إذا من لايته كشيطان نال يا الله حميتني عليه الصلاة والسلام صحابوች ከኛ የሚለዩበት ትልቁ ነገር የሆነን ትእዛዝን ከረሱል ከሰሙ عليه الصلاة والسلام ያን ትእዛዝ ቶሎ ብሎ ተግባር ላይ ያውሉታል አይተውትም ለዛ ነው ይሄን ሐዲስ የሚዘግብልን أبي ثعلبة الخشني من ይላል فلم ينزل بعد ذلك منزلا إلا انضم بعضهم إلى بعض حتى يقال لو بسط عليهم ثوب لعمهم ድሮ ለምሳሌ ሆነ መንገድ እየሄዱ እዚህ ጋር ምናርፈው ሲባል ሁሉም ጥቅጥቁን ይዛል አንዱ ዛጋ አንዱ ዝጋ አንዱ ዝጋ እያለ በተለያዩ ሁኔታ ይቀመጡ ነበር ያ ነገር ከሸይጣን እንደሆነ ሲነገራቸው ደግሞ ያን ነገር ተውትና የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ሱናቸውን ሰምቶ አንድ ቦታ መንገድ ሲሄዱ በቦታ ሲያርፉ ይሰባሰቡና አንድ ቦታ ይሆናል አንድ ቦታ ከመቀማመጣቸው የተነሳ አለ ለውቡሲታ ቢዘረጋ عليهم በነሱ ላይ ثوب ወነ ልብስ ለዓመሁም ሁሉንም ያጠቃልል ነበር ሁሉንም እንዲነካ ያደርግ ነበር ይሄ ተሰባስቦ አንድ ቦታ ከመቀመጥ የተነሳ አሰን ተሰባስቦ አንድ ቦታ መቀመጥ ለጠላትም ራሱ ከራስ እንድትመልስ ያደርጋል ግን የተለያየ ቦታ ስትቀመጥስ ጠላት ምን ያደርጋል እያለያየ ማጥቃትን ይችላል ኢደን እኛ የምንረዳው ሐቅ ላይ አንድ መሆን እንደ ምሳሌ የሆነ ቦታ እየሄድን ካረፍንም ራሱ አንድ ቦታ ነው መቀመጥ ያለብን እንጂ ማረፍ ያለብን እንጂ የተለያየ ቦታ አይደለም وروى البخاري في صحيحه ياله في مناقب علي في كتاب أصحاب النبي من ولاي أن علي رضي الله تعالى عنه اقضوا كما كنتم تقضون فإني أكره الاختلاف قد يكون الناس جماعة أو أموت كما مات أصحابي إمام البخاري بذكبوا حديث هذا أثر علي بن أبي طالب رضي الله تعالى عنه من على علي اقضوا أي حكم بينا الثلاث فردوا كما كنتم تقضون دوروا برسول عليه الصلاة والسلام قذي بين دا مسل دا فضل دا مسل هلو فإني أكره الاختلاف متكاتكا من لا يتن اتلالوان أكره اتلالو يميلو عند السلف في لسان الصحابة يتفلق بت أونيا عند الأصوليين من ناقو التعريف هذا الله أكره أي أحرم يعني نجر حرام درقالون يعني نجر كلكلال وحرام درقالون من الاختلاف حتى يكون الناس جماعة سوج جماعة يسباسبوا حتى لا يسباسبوا تسكيهون الرسالة
አው ካልሆነ አሞቱ ከማ ማተ አስሐቢ ያለበለዛ የኔ ባልደረቦች ጓደኞቼ ሰሃቦች እንደሞቱት በዛ ሞት ይሻለኛል እንጂ መጨቃጨቅን اختلافን አልፈልግም ብሎ አሊ ኢብኑ አቢ ጣሊብ ረዲየላሁ ተዓላ ዐንሁ ይናገራል። ኢዘን ይሄም ያሲዘው አዩሃ الإخوة والأخوات ሐቅ ላይ መሰባሰብ ከኛ ያስፈልጋል። አህሉ ሱነቲ ወልጀማዓ ሐቅ ላይ ያለነው እስካልክ ድረስ በሐቅ ላይ መሰባሰብ ከዛ ውጪ ኺላፍን የሚፈጥሩ ነገሮች መተው ያስፈልጋል። ይሄ ደግሞ ሲባል አንዳንድ ሰው ደስ እንዳይለው የኢኽዋኖችን ቃዒዳ እያመጣውላችሁ አይደለም። በነገራችን ላይ ይሄ ኪታብ የጻፉ ሼክ ሙቅቢል እኔ አይደለሁም ነጅተሚዑ ፊማ እጅተመዕና ዐለይሂ ወሊየሕዙር በዕዱና በዕደን ፊማ እኽተለፍና ዐለይሂ የሚል ቃዒዳ እያመጣው አይደለም። ኢኽዋኖች ይህችን ቃዒዳ ይላሉ ቃዒዳ ዘሀቢያ ይሏታል። ويقول علماؤنا منهم الشيخ صالح الوحيدان رحمه الله هذه قاعدة كشبية ይሏታል። የእንጨት ቃዒዳ ናት እንጂ እንደ ዘሀቢያ የምትቆጠር አይደለም ይላል። ويقول الشيخ فوزان وغيرهم قاعدة خبيثة እቺ ቆሻሻ ሆነች መርሆናት ይላል። እነዚህ የቢድዓ ሰዎች ምን ይላሉ? በሚያስማማን ነገር እንስማማ፣ አብረን እንሁን፣ አብረን እንሂድ። በሚያጨቃጭቀን ነገር ደግሞ ዑድ ይስጣተን አንዱን በማስተካከል አይደለም፣ ክስተቱ የተመለሰ አይደለም። ዑድ ይስጣተን በቃ ችግር የለውም ይሄ ነው የሚያለ እንቶ የሚያስማማ ይዘን እንሂድ ይላል። ላ ይሄ አይደለም። እየቀረን ያለው የአህሉ ሱነህ ወል ጀማዓ ኪታብ ነው። ሼኹ መጀመሪያ ላይ ያለው ምንድነው? ነሲሐቲ ሊመን للأمة أولو ليه للأحزاب أولو للجماعات قال لما نعلم لأهل السنة. هل إخوان المسلمين أهل السنة؟ لا لي لا والله أدل الشيخ الباني وغيرهم يالتم إخوان المفسدين كما قال الشيخ مقبل نسي من نقول لي مفسدين نملاቸው فعلا مسلمين ናቸው. إخوان المفسدين وإخوان المسلمين ليسوا من أهل السنة يقول الباني ليسوا من أهل السنة عندك أهل السنة يهونالو لأنهم يخالفون السنة الناس كو سنة يخالفالو إذن من نورو سلا أهل السنة እንድትረዱልኝ እፈልጋለሁ እባካችሁን አደራ በአላህ እጠይቃችኋለሁ ከኋላ ሄዳችሁ ሌላ ነገር እንዳገለብጡ ትገለበጣላችሁ ራሳችሁ። ከዛ ሼኹ ስለ አህሉ ሱነህ ወል ጀማዓ አንድነትን ከጠቀሰ በኋላ አንድነት መስማማት ሐቅ ላይ አስፈላጊ ከሆነ በኋላ ሌላ ቡድኖችን እንደምሳሌ ነገር ፈለገ። ምን አለ? فأنتم بحمد لله يا أهل السنة خطاب لمن ነው? ለአህሉ ሱና ያወራል። لستم كالروافض يكفر بعضهم بعضا وهكذا رؤوس الاعتزال يكفر بعضهم بعضا እናንተ የሱና ሰዎች ወይ فأنتم እናንተ بحمد لله مسغان لله ይገባውና يا أهل السنة እናንተ የሱና ሰዎች ወይ لستم كالروافض عند روافضዎች አይደላችሁ። الروافض ቡድኖች ናቸው። በተለይ ረዋፊድ የሚባሉ ጉራቶች ናቸው። አሊ እንደ አምላክ የሚቆጥሩ እናታችንን ኡሙል ሙእሚኒን አልበሪያ የጠራችውን አይሻ ረዲየላሁ ተዓላ ዐንሃን በመጥፎ ነገር የሚጠረጥሩ ናቸው። ሰሃቦች ሁሉ እነሱ ጋር ከፍራን ኢላ 4 ይላሉ። እነዚህ ቡድን ናቸው። ومع ذلك يكفر بعضهم بعضا አንዱ አንዱን ያከፍራል አንድ ጀማዓን እያሉ ማለት ነው። وهكذا እንደዛ رؤوس الاعتزال የፍርቀተ الاعتزال معتزلة የሚባሉ ቡድኖች ናቸው። እነዚህ معتزلة የሚባሉ ቡድኖች يؤمنون بالأسماء كله ولا يؤمنون بالصفات በአላህ ስሞች ያምናሉ፣ በአላህ ሲፋዎች ደግሞ አያምኑ። እነሱ 10 የሚመሩበት ነገር አለ።
أصول الخمسة يميلوت تبريقوش من يميلوت أصول الستة يميلوت ستة عنه عندي جمروا بيت إلى رمو نجا سبات تلاب تجري الله أمس تلالو كذا عندنا توحيد يلوتال توحيد يفلقوا بالتأويل الصفات إذن الذي جمعوش ليس من أهل السنة الناس وأنه راسه يكفر بعضهم بعضا كفيل يا كفران كما في كتب الملل والنحل إيه نجمو سل جماعوش يزقبوا يميورا مزعفوش لا إن تكملوا هذا سيتوسنوا لعنبض الله شيعوش رس براسه عنده لم يكفر كراساتشو مزعف وإن نجمو علموش يتقصوا النجار من قال ابن حزم في كتابه الفصل في الملل والأهواء والنحل من الكتاب عنه ولتنيا مجلد عنه سنة وصفحة لي كل فرقة من فرق الشيعة تكفر الأخرى الرافضة يكفرون الزيدية والزيدية يكفرون الرافضة والإسماعيلية يكفرون الإمامية النبي هو يشيع بدون شناش ሁሉም ቡድኖች ከሺዓ ቡድኖች ከፊሉ ያከፍራል እስምን ያስወጣል ለምሳሌ ራፊዳ ዘይዲያን ያከፍራል ዘይዲያ ደግሞ ዘይዲያ በብዛት የመን ያሉ ናቸው ሼክ መቅበል የነበሩ አካባቢ ዘይዲዮች ነበር ዘይዲዮች ደግሞ ረዋፊዶችን ያከፍራሉ إسماعيلية لو يبال غلاتوች አሉ እነሱ ደግሞ ኢማሚዮችን ያከፍራሉ ይሄ ነው وقال ايضا ابن حزم الغلاة عند الشيعة كفار باجماع فرقهم وهم الذين يعتقدون ان الامامة ابناء او الآلة ان الائمة الانبياء أو آلهة دنبر يلفوت شيعوش كافروش ناتشو راساتشو عند تسمامون يالو بدونوش راساتشو عند تسماموت بتلي يميامنوت نبياتوش لا دنبر ألفو عند أملاك يميايوتان وكذلك البغدادي في كتاب الفرق بين الفرق الميلو كتاب لي مناله اتفقت الإمامية على تكفير الواقفية والواقفية على تكفير الإمامية وكل فرقة تكفر أخرى واقفية من بول بساط الشيعوش جاي نبور بدروش ناتو كراسو كشاك رافضة كشيعة هونو بونو قدار هنا لنا قرم بلو يقوم واقفية من بول النسو ناتو النسو اماميوች እነሱን ያከፍራሉ እነሱ ተመልሶ እነዛን ያከፍራሉ ሁሉም ቡድኖች ደግሞ እርስ በራሱን ይከፋፈራሉ አንዳንዱን ያከፍራሉ ጭንበታሉ ይችላል በዚህ ላይ ብዙ የዑለማዎችን ንግግር ማምጣት ይቻላል ይሄ ከራፊዳ اما الاعتزال لا يلوت معتزله كفرون يكفر كما في كتاب الملل والنحل የሚባለው كتاب ላይ صاحب الكتاب ሲናገር ምን አለ ثم إن المعتزلة افترقوا في تفاصيل هذه الأصول أمس أصول بيدخل الناس راساتشو يتكاتكالوا ولا هيا بدون تكفافلوا يكفر بعضهم بعضا كفيل يا كفرا ويطعن كل فريق على مخالفيه كفيل ደግሞ ሁሉም በራሱ ላይ ይናገራል وكذلك ابن حزم في كتابه كلام يتقصد كتاب لاين يهي النقر يتناقروا بتالا وكذلك أبو الحسن أشعري في كتابه مقالات الإسلاميين من الكتاب له النقر يتأسال إذا لا تكون مثل الروافد والمعتزلة يا الشيخ كذا من هذا وأما أهل السنة فالحمد لله غالب اختلافهم في مفهوم حديث في العبادات وردت عن الشارع متنوعة هون
አህሉ ሱነህ ወልጀማዓ መሐከል መጨቃጨቅ ሊመጣ ይችላል ይሄ ግን በኡሱል ጉዳይ አይደለም በምንድነው ፍሩዕ በሆነ ነጥቦች ነው ጭቅጭቅን የሚቀበል የሆነ መሳኢሎች غالب اختلاف በብዛት የሚጨቃጨቁት في مفهوم الحديث የሆነ ሐዲስን መረዳት ላይ بعبادة ጋር የሚያያዙ وردت عن الشارع كرسول يمጣው መንገድ የሚያደርገው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም متنوعة በተለያየ መንገድ ይመጣ ለምሳሌ ከታት አንድ ቀን የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ሰሃቦችን የሆነ ቦታ ከጂሃድ ሲመለስ ይልኳቸዋል ወህይ መጣላቸውና لا يصلين احدكم الا في بني قريظه ሰሃቦችን ጠሯቸው ተወሰነ ረሱል ልብሳቸውን ስላወለቁ የጂሃድ ልብስን በኑ ቁረይዛ የሚባል ቦታ እንጂ ማናችሁም እንዳይሰግዳሉ ሰሃቦች ተያይዘው ሄዱ መንገድ ላይ ደርሱ የሰላት ጊዜ ደረሰ የሰላት ጊዜ ሲደርስ እዛ በሁለት ሐሳብ መጣ ከሰሃቦች ከፊሎቹ ምን አሉ አይተውን እኛ ሰላትን የተፈለገበት የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ንግግር በኑ ቁረይዛ እንዳሰግዱ የተባለው የተፈለገበት ዓላማ ተለበል እንድንሄድ ነው እንጂ ሰላትን የሚያክል ትልቅን ዒባዳ እንደ ጊዜን አሳልፈን እንሰግዳለን እዛ ቋያ እዚህ ሰግደን ጉዟችን እንቀጥላለን አለ ከፊል ሰሃባ ደግሞ አይ የተፈለገበት ረሱል ሰላት እንደሚመጣ ያወቁ ነው እዛ እንጂ እንዳሰግዱ ያሉትን የተፈለገው እዛው ደርሰን መስገድ ስላለብን እዛ እንጂ አንሰግድም ሁለት ሐሳብና መጡ ማለት መንገድ ላይ መስገድ አለብን ያሉት እዛው መንገድ ላይ ሰገዱ ከዛ ጉዟቸውን ቀጠሉ እነዛ ደግሞ አያዩት እዛው ሄዱና ሰገዱ ከዛ ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተመልሰው ጉዳዩን ተናገሩ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተሳሳል አንተም ተሳሳል አላሉ ግን በላዱ የፈለጉበት ያኔ ቶሎ ብሎ መሄድ እንዳለባቸው ለመግለጽ እንደሆነ ነገሯቸው ግን እዛ ጋር የተፈጠረው ኺላፍ ለምንድን ነው في فهم كلام النبي عليه الصلاه والسلام ደግሞ ብዙ ጊዜ مسائل فقهيه عند المذاهب አሁን مسائل فقهيه ላይ መዛሂቦች መታይ ከሆነ ሁሉም እስላም የሚያደርገው አንድ አያን እስላም የሚያደርገው አንድ ሐዲስ ነው ومع ذلك ግን የተለያየ ሐሳብ ያመጣሉ አንድ ሁክም ላይ ወይ መምኑዕ ይላል ይፈቀዳል ይላል حرام ነው ይላል ብዙ ነገር ያመጣል اذا اهل السنه والجماعه عنده آل مسمامات መጨቃጨቅ ከመጣ في مفهوم الحديث حديث ላይ መረዳት ላይ ወይም ደግሞ او في حديث اختلفت انظارهم في تسعيه وتضعيفه الى غير ذلك من اسباب الاختلاف التي ذكرها شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى وإن دلمو متشكاتك من السقاء يميمتاو أو في حديث بحديث لي بعد حديث لي اختلفت يتلايا أنظار ميتاتشو بمن لي في تصحيح يعني حديث صحيح مالت لي وتضعيفه وإن دلمو حديث ضعيف لمالت عند حديث متى لمستاري አንድ ሰው የራሱን አፍረተ ገላው ሚነካ ከሆነ ምሳሌ ያመጣሁት ውዱ ይፈርስበታል ወይ ይፈርስበታል ዑለሞች ማቆለት ንግግር ነው ያለው ኢንሻአላህ قول الراجح ጠንካራው አያፈርስም የሚለው ግን ዑለሞች ሁለቱም አንድ ሐዲስ ይስዳል ያደርጋሉ أليس هي بدعة منك የሚለው እንደሱ ከሰውነትህ አንድ ቦታ ለምን እንደሚል ሐዲስ አለ إن حديث صحيح يميلوت إذن آية فرسم إلال ضعيف لكنه يميلوت حديث ضعيف نو
ለማስረጃ አይሆንምና ኢደን ውዱን ያፈርሳ ይላል። አይ ሁክሙ ውዱ ይፈርሳል አይፈርስም? አያን ይሄ ነው አለ إلى غير كذي وجي من أسباب الاختلاف التي ذكرها شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى. شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى يتكسوا أسباب وجهه. يتنيا كتاب له. اسم الكتاب له. يتنيا كتاب. رسالات. يميكسب. سلف فقهاء اختلاف. مجكاتك مكنياتوچن كذا مفتيون ያስቀመጠበት ትንሽ ሪሳላ ማንም ይነግረኝ። እሺ ለሚመልሰው ሽልማት አለ። ኪታቡ ያክሰው የለም አውቃችሁ ነው እያወቃችሁ ምናምን በቃ እንዳይታወቅባችሁ ነው። አውቃችሁ ችግር የለም አብሽሩ። እኔም ከእናንተ በታች ነኝ በዕልም አትፍሩ። ኪታቡ ያክሰው رفع الملام عن أئمة الأعلام ይሄ ኪታብ ከተቻለ መቀራት ያለበት ኪታብ ከተቻለ መነበብ ያለበት ኪታብ ብዙ ምሳሌዎችን ከአቡበከር በዑመር የተከሰተውን ነገር ያመጣሉ። በዛ ላይ አስባቦች ፉቃሃዎች የተጋጩበት በሁክም ላይ ይጠቅሳሉ። ከዛው ሁለቱን ሼክ መቅበል የጠቀሰውን ነገር ወይ ሐዲስ መረዳት ላይ ወይ ደግሞ ሐዲሱ ሰሂህ ወይስ ደዒፍ ነው በሚለው ላይ ሌላ ምሳሌዎችም ይጠቅሳሉ። በዛ ኪታብ ወደ 7 ነጥቦች ይጠቅሳሉ። ሌላኛው ምክንያት ደሊሉ ላይ ደርሶ ይችላል። ለዛኛው ዓሊም ደሊሉ ስላልደረሰ የሆነ ሁክም ይናገራል በሚያውቀው ግን ያን ነገር የሚቃወም ሌላ ደሊል ደግሞ ሌላ ሰው ያውቃል ሌላ ሁክም ይሰጣል። አስባቦቹ እዛ ላይ ይጠቀሳሉ። ይሄን ከዚህና የመሳሰሉት ሁክም ላይ ዑለሞች እንደዚህ ሊጨቃጨቁ ይችላል። እሺ እንቀጥላለን። ከዛ ምን አለ ሼኹ አሁን የበለጠ ደግሞ እንድበረታ ጠንካራ እንድትሆን ሊነግር ፈለገ ሼኹ በተለይ አህሉ ሱነት ወልጀማዓ እየመከረ ያለው አንቱም ተዕለሙና ያ አህለ ሱና አስምርበት ይህን ንግግር أن أعداءكم يشمتون بكم وأن أعداء الإسلام ما يهابون إلا إياكم فهم يحرصون على تشتيت شملكم بأي وسيلة وأنتم تعلمون أن أنت يسنى سوش تاقال لك أن أعداءكم إن أنت تلاتوش يشمتون بكم لأن أنت قدبة يفلقون لك أي تنيون لك وأن أعداء الإسلام تلاتوج ما يهابون إلا إياكم أن أنت ننجي أيفرون إيه مستارين يهونا والشيخ الألباني يهونا كفلسطين يمتع مسلم سلفي سنة لنبرسو والشيخ الألباني يمتعنا እነዛ ይሁዶች ቃተለሁሙላህ አላህ ያጥፋቸውና ፍልስጤሞችን ሙስሊሞችን የሚያጠፉ የሚገሉ የሚጨፈጭፉ አላህ ለፍልስጤም ሙስሊሞች አላህ ይዘስላቸውና ይሄን የሱና ሰውን ይይዙታል ምን ይሉታል አንተ ከፈለክ ኢኽዋን ይሁን ይሉታል ያውቃሉ ከፈለክ ኢኽዋን ይሁን ከፈለክ ተብሊግ ነው ነስ ንግግሩን ግን ሰለፊ እንዳትሆና አህሉ ሱና ሰው እንዳትከተላለ አለካለ እንተዋለ ይሄን ንግግር መጥቶ ለሼኽ አልባ በካሴት አለ ንግግር ዩቲዩብ ላይ ገቡና ፈልጉ ይፈልገው ግን ሆናት እነሱ የሚያስፈራቸው ሁሌ አህሉ ሱነት ወልጀማዓ أهل السنة والجماعة حق المياقة أهل السنة والجماعة هم أعلم الناس بالحق وأرحمهم بالخلق حقا يمياقوا لسوش لقموا يميازنون يميادركوت النقر يميسروت النقر يميناقروت النقر هلم نقر بما سنجا سلم يدركوا
አቅማችን እያዩ ነው የሚሄዱት። ለዚህ ነው الشيخ مقبل ይሄ ነገር ሲደግሙ የእስላም ጠላቶች እኮ ما يهابون الا اياكم እናንተን እንጂ አይፈሩም። والله መሳሪያ ባይኖርክም ምንም ባይኖር እናንተን ይፈሯል። فهم يحرصون ሁሌ ይጓጓሉ ይጥራሉ على تشتيت شملكم እናንተን ኃይል የናንተን አንድነት መበተን ላይ بأي وسيلة باغيت بكل مقاطع بكل መንገዶች ሼክ መቅቢል ሌላ ንግግር አላቸው ከዚህ ኪታብ ውጪ ደማጅ ላይ ሲያስተምሩ والله የእስላም ጠላት ያኔ ሼክ መቅቢል ለመግደል ብዙ ተመክሯል። በነገራችን ላይ ከአንዴም ሁለቴ እነሱ የሚያሰግሩ መስጊድ ላይ አፈንድቷል። ግን አላህ አወጣቸው አዳናቸው። والله ያሉ የእስላም ጠላቶች እናንተን የሚፈሩት መሳሪያ ስላላቸው አይደለም። ብዙ መሳሪያ እነሱ አላቸው። ግን እነሱን የሚያስፈራቸው የእናንተ ሱና ላይ መሆናችሁ ሐቅ ላይ መሆናችሁ። ሼክ መቅቢል እኮ ህይወታቸውን አንብቡ ከቻላችሁ ታሪካቸው። አንድ ካሴት ለሼክ መቅቢል ዛሬ ሲናገሩ በሳምንት አሜሪካ ደርሷል፣ ብሪታንያ ደርሷል። የተለያየ ሀገር ይከታተሏቸው ነበር። ምን አወሩ ምን አሉ ሁሉም ቦታ ይደርሳል። እስልምናን ይቀበል ሱና የመንንቶ ከየመን አልፎ والله ሼክ መቅቢል ይና ከሀብት ኑሯቸው ደሃ ነበሩ እኮ የሚበሉት ነገር ራሱ የላቸው የሚቸገሩበት ጊዜ አለ። የቢድዓ ቡድኖች መጥቶ ብር ልስጧቸው ለምን እንደምሰጡኝ ነው ቀድሞ ከኋላ ዓላማ አላቸው። አንዳንዱ ለምን ሰጥቶ ሆድ የበላው አይናፍራ ለምንድን ነው ዓላማ ካላቸው አልቀበልም። ለዛው ተማሪዎች ደሃ ሆኖ ተርቦ ሐቅ ይዞ ቢኖር ይፈልጋሉ። ኢዘን የእስላም ጠላቶች ይሄን ነበር የሚያደርጉት። መያሉ ጠላቶች እኮ እናንተ የናንተ መሳሪያ ስላላቸው እናንተ የሚፈሩት አይደለም፣ ግን ያዛሽን አቂዳ እምነትን የሚፈሩት ነው። ኢዘን ይሄም በጣም ትልቅ የሆነ ነገር ነው። እሺ እዚህ ላይ ብናቆም ይሻላል። አላህ ተዓላ ነገ እንቀጥላለን። ነገ ከፈጅር በኋላ አለና ከፈጅር በኋላ በአላህ ፍቃድ እንቀጥላለን። ለመጨረስ አላህ ይወፍቀን። هذا بالله التوفيق والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.